ہے، ٻہوں ہی مطلب ہے ٹینشن ہے۔ بس تہاݙے، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، بس ٹھیک ہے، میں تہاݙا اپݨا علی لونڈ تے تساں میرا یوٹیوب چینل تے پئے کلام دا۔ جو حال میرے پیارے بھرا دوستو، ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے۔ ولاگ شروع کرݨ کنے پہلے جیڑھا بھرا وی حالی تک ساݙی ویڈیو ݙیہدا ٻیٹھے، سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنے، بیل آئیکن ضرور دبیسی، کیونکہ بھلݨا بالکل وی نہیں، کیونکہ ساݙے آوݨ والیاں مزید ویڈیو تہاݙے تئیں پہنچ سڳسن۔ ویور، اڄ خیر نال فجر دا ݙینہہ ٹائم ہے، تے کوئی 8 the time تھیندا پیا ہے، خیر نال 8:30 دا۔ تے اساں آئے کھڑے ہیں پاݨی بھرݨ۔ پاݨی بھرݨ آئے کھڑے ہیں تے ساݙے ہمسائے خیر نال پاݨی بھری کھڑن، کیونکہ بھریندے پئن نا، بھلا اساں کہ جݙے اساں بھریسوں ولا تہاکوں ݙکھلیسوں۔ تے ہݨ خیر نال ڄلدے پئے ہیں، اپݨا پاݨی بھریندے ہیں، تہاکوں ݙکھلیندے ہیں نظام ترتیب جیڑھے سارے تھی سڳسی۔ او ویور، اے چیک کریسو، کپی کوں خیر نال دھوندے پئے ہیں۔ صاف صاف دھو کنوں۔ ٻال ہوندن، ٻال، ٻال ولا ہتھ وغیرہ مریندن، خراب تھی ویندی۔ تے ویور، جیویں کہ تہاکوں ݙیہدے پئے ہو، علی بھرا تہاݙا پاݨی بھریندا پئے۔ ہک کین تے خیر نال رکھیج ڳئی۔ ہݨ رکھیندے پئے ہیں ݙوجھی کین۔ اے چیک کریسو، ݙوجھی کین وے۔ ایکوں خیر نال اتوں تھوڑا تھوڑا دھو ڳئی۔ اے تے ویور، خیر نال اے وی دھوئیج ڳئی وے۔ اے تھوڑے ڈھکݨ توں اچا۔ اے وی خیر نال رکھیج ڳئی۔ تے ویور، خیر نال اے چیک کریسو، تہاکوں پوائنٹ ہی چیک کروا ݙیوں۔ ویور، جیویں کہ تہاکوں پتہ ہے، پاݨی ہݨ بھریجݨ شروع تھی ڳئے۔ تے اوندے بعد اللہ تہاݙا بھلا کرے، اللہ تہاکوں تھوڑی صحت ݙیوے، تہاکوں علم تے ہوسی پیا۔ اے ساݙی مسجد والے جیڑھے، مطلب، ساݙے قاری صاحب ہوݨی ہن، انہیں اے پاݨی the filter لوائے، صدقہ جاریہ سمجھ کے۔ تے اوندے بعد ویور، خیر نال تہاکوں آہدا پیاں وی اڄ خیر نال جمعۃ المبارک دا ݙینہہ ہے، خیر نال اٹھے کھڑے ہیں، جمعۃ المبارک دا ݙینہہ ہے، ماشاءاللہ ٻہوں ہی پیارا تے سوہݨا ݙینہہ ہے۔ اور اڄ دا ݙینہوار 9 ذی الحج ہے، 9 ذی عرفہ دا ݙینہہ ہے، ماشاءاللہ ٻہوں ہی پیارا تے اچھا ݙینہہ ہے۔ تے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایں ݙینہوار جیڑھی خدا بخشش فرمیندے اپݨے بندے دی، کہیں ݙینہوار دے وچ وی، مطلب ہے، اوں بخشش دا نام و نشان کوئی نہیں ہوندا، جیڑھی ایں، مطلب ہے، ݙینہوار دے وچ بخشش فرمیندے۔ تے خیر نال ویور، پاݨی بھر گھنوں، کھانا وغیرہ وی کھا گھنوں، ولا اوندے بعد تہاݙے نال گپ شپ لڳدی پئی ہے۔ ساݙے نال ایویں جڑے رہسو، محبتاں شحبتاں ونڈیسو، بھلݨا بالکل وی نہیں۔ ویور، کھانا کھا کے آ چکے ہیں۔ تے اے چیک کریسو، اے دوست گاݙی بݨیندا ٻیٹھے ہوئے۔ اے پئے چیک کریسو، اے بھرا ٻیٹھے سن۔ اے اساں سامان لاہی ویندے ہیں اپݨے دوست کنے، اے رکھیوں، ولا آندے پئے، تہاݙے نال گپ شپ لیندے ہیں۔ او ویور، خیر نال آ چکے ہیں رکھ کنے۔ تے ولاگ اساں شروع کر ݙتے ہݨ خیر نال۔ تے ویور، اڄ دا ولاگ ماشاءاللہ ہک طریقہ کار نال اچھا وی تھیوݨ والا ہے تے کین وی تھیوݨ والا ہے۔ میکوں اوں شے دا آپ کوں پتہ کائنی مکمل طور تے، جیڑھا تہاکوں سرپرائز دا آہدا پیاں۔ اللہ دے حکم نال ہک سرپرائز ہے تہاݙے واسطے، ٻہوں ہی اچھا تے بیسٹ سرپرائز ہے، کوئی چھوٹے موٹے والی ڳالھ ہی کائنی اوندے وچ۔ تے سرپرائز ساکوں وی مل پیا تے انشاءاللہ تہاکوں وی ݙکھالݨ ضرور ݙیسوں۔ اے ݙیکھو، اے دوست میݙے بدتمیز دوست، کٹ مار کے نکل ڳئے۔ آ جنگیری ݙے حال، خیر ہے، ٹھیک ہیں؟ بیٹھے ہیں، ویڈیو بݨا۔ تے ویور، تہاکوں آہدا پیا ہمی کہ بھئی اگر سرپرائز ساکوں وی مل پیا، تہاکوں وی انشاءاللہ ضرور تے ضرور ݙکھلیسوں۔ حالی مکمل طور تے پتہ کائنی، ہیں وجہ کنے سرپرائز آہدے پئے ہیں حالی تائیں۔ جلے مکمل طور تے ساکوں وی پتہ لڳ ویسی تے تہاکوں وی ݙسا ݙیسوں تے کیا نظام ہے، کیا ترتیب ہے، اتھاں ونڄݨے نہ، کیا نظام ہے، سارا کجھ شیئر کر ݙیسوں۔ تے اے حال ولاگ ہے میرے پیارے بھراوو دوستو۔ ویور، پہلی ڳالھ ہے تہاکوں ݙساں اپݨے جیڑھا چینل دا حال ولاگ۔ حال ولاگ ہے جو میکوں کزن میرے آکھیا کہ بھئی میکوں چینل ݙے۔ میں پتہ نہیں کیڑھے مطلب ایسا دماغ دے وچ سوچینا کیا کھڑا میں، کیا نہ سوچینا کھڑا میں۔ میں کجھ لوں آکھے، میں ہک منٹ، اچھا ہے، چینل ہوئے۔ اچھا، میں کہ میں آندا پیا موبائل چا تے۔ میں ابو دا موبائل چینل سئیں اوکوں I D کھول ݙتی وے۔ I D کھول ݙتی میں۔ ہݨ مثال ہے ہک تھرو میرے کنے چا وی ڳئے، میرے کنے ݙوئی ریموو کروا ڳئے۔ جیڑھی میری اپݨے کنے کھلی کھڑی، اتھوں وی ریموو کر ڳئے کہ بھئی اے تھوڑی ݙیہاڑیں تے میرے کنے مطلب ہے جو لاگ ان نہ کر گھنے۔ تے ایں ترتیب نال او میرے کنے I D چا ڳئے وے۔ میں ایں بارے ٻہوں ہی مطلب میں کوں آپ کوں افسوس ہے اور گھر آلیاں کوں ٻہوں افسوس ہے کہ بھئی I D توں کیا کیا رکھے اپݨے نال۔ جیویں کہ اپݨے پیر تے آپ کوں لہاڑی مارݨ، اے حال ہے۔ تے اللہ خیر کرے، جے ہݨ نویں I D بݨائی تے یوٹیوب چینل دی، چینل بݨائے تے یوٹیوب چینل ہی سمجھ گھنو، ایندے اتے محنت کریندے پئے، انشاءاللہ اللہ ایندے اتے ساݙے محنت دا ساکوں صلہ ݙیسی انشاءاللہ ضرور۔ اور محنت کرݨ، جیڑھا محنت کریندے نا، اوندی محنت کݙہیں وی رائیگاں نہیں ویندی۔ تے اللہ تہاݙا بھلا کرے، بس ساکوں ایویں سپورٹ، ہیلپ وغیرہ جیویں نویں نویں چینل تے اوں تے کیتی آوے، ایویں دے تے ایویں کریسو، محبتاں شبتاں ونڈیسو اپݨے علی بھرا نال، تے علی بھرا مزید تہاکوں ہک ولا نواں اپݨا چہرہ ݙکھلیسی، نواں مطلب ولاگ ݙکھلیسی۔ اور اے ویور تہاکوں آہدا پیا ہمی کہ بھئی ولاگ اچھے اچھے تہاکوں بݨا کے ݙکھلیسوں۔ انشاءاللہ ایویں ولا ہک لیول بڑھاوسوں اپݨا۔ تے اے حال ولاگ وے، اے ترتیب نظام ہے۔ ویور ہݨ ڄلدے پئے ہیں خیر نال، کپڑے چینج کرینے ہیں، کپڑے شپڑے مطلب تبدیل کرینے ہیں، اوندے بعد نماز the time تھی ویندے، نماز پڑھدے ہیں، اوندے بعد تہاݙے نال مزید گپ شپ لڳسی۔ ساݙے نال ایویں جڑے رہسو، محبتاں شبتاں ونڈائی ہوسو۔ جیڑھا بھرا تک ٻیٹھے تھی آ ساݙے یوٹیوب چینل اتے ویڈیو ساݙی ݙیہدا ٻیٹھے، سبسکرائب کرسی کیتا، سبسکرائب کر گھنے، بیل آئیکن ضرور دبیسی، بھلݨا بالکل وی نہیں، کیونکہ ہݨے وی تہاکوں ریکویسٹ کر کے آیا کہ بھئی ساکوں محبتاں شبتاں ساݙے نال ونڈائی ہو۔ انشاءاللہ تہاݙے نال ایویں محبتاں شبتاں ونڈائی ہوسوں اور اچھے اچھے ولاگ تہاکوں ݙکھالی ہوسوں۔ او ویور، جیویں کہ تہاکوں آکھیا سے کہ بھئی جمعۃ المبارک دی نماز پڑھ کے نے اساں ولا تہاݙے کنے حاضر تھی ویسوں، لیکن معذرت دے نال آکھݨا پوندے، آکھݨا پئے ڳئے جو اساں مطلب تھوڑی جیہاں ریسٹ وغیرہ کیتے سے، ریسٹ وغیرہ کرݨ دے بعد اساں کوئی 5 وڄے، ہݨ 5 وڄے، 5:30 وڄے مطلب نماز تھیندی ہے، 5:15 وڄے اذان آندی۔ تے او نماز پڑھ کے نے اساں تہاکوں حاضری اپݨی لوائی ہے۔ تے اوندے بعد آکھݨ دا مقصد اے ہے جو اساں نماز پڑھ کے نے ہݨ حاضری لویندے پئے ہیں۔ اساں کہ ولا وی بھراویں دوستیں نال گپ شپ لائی ہوں، بھرا دوست بور نہ تھیون۔ ویور، جیویں کہ تہاکوں حال ݙیوݨا ہا، حال اے ݙیوݨا ہا جو ٻہوں ہی آ، میں ایں I D تے ہی بݨیندا وداں، ایں I D تے الحمدللہ کوشش میݙی جاری ہے، کوئی مطلب ایشو وغیرہ کوئی وی کائنی۔ الحمدللہ محنت کر کے نے ایں چینل کوں الیساں اور آپ کوں ایں چینل دے مطلب محنت دے نال ولا دھوکا نہ ݙیساں، کیونکہ آپ کوں آپ دھوکا ݙتے میں، اپݨے پیر تے آپ کلہاڑی ماری میں۔ ہک آکھݨ دا مقصد ہے ویور، انشاءاللہ اوں چینل دا وی انشاءاللہ مطلب آخری تے وی، لیکن انشاءاللہ مطلب آکھݨ دا ہے جو ایں چینل دے اتے انشاءاللہ ضرور اچھی تے پیاری محنت کریساں۔ اور اوندے بعد ݙوجھی ڳالھ اے ہے جو جیڑھا میں چینل اپݨے ہتھوں گوائی ٻیٹھا نا، اوندا میں ٻہوں ہی دلوں افسوس ہے، ٻہوں ہی مطلب ٹینشن ہے۔ بس تہاݙے اے بھراویں دوستیں دے مطلب ہے کنے ریکویسٹ ہے جو ساکوں ایں چینل دے اتے مطلب ہے بھراویں دوستیں آلی کار جیویں پہلے ہاسے اونویں محبتاں شبتاں ونڈاوݨین، اپݨا ہک دلچسپی جیویں اوں چینل تے ݙیندے آوے، ایں چینل تے ایویں ݙیوݨی ہے۔ اور تہاکوں انشاءاللہ بور نہ کریسوں، بور نہ کریسوں تہاکوں۔ تے آئے ٻیٹھے اساں کالونی، تو کالونی the view وغیرہ چیک کروا ݙیوں۔ ݙیہدے پئے وے۔ تے ماشاءاللہ اے چیک کریسو ایݙو۔ مکان ماشاءاللہ ٻہوں اچھے اچھے کافی بݨ ڳئے ہن۔ تے اے جیڑھا ݙیہدے پئے وے نا، اے کئی دور پہلے ہی ݙکھالیا ہمی تہاکوں، تہاکوں یاد ہوسی۔ اے ہیوے قیصر عباس جگنو دے بھݨیجے دا مکان۔ اے ہیوے میݙے دوست دا مکان، اے ݙیہدے پئے وے ساوی ٹینکی والا۔ تے اے نواں بݨے وے۔ ݙیہدے پئے ویور، ویور ماشاءاللہ ٻہوں ہی اچھی اچھی لک ݙتی کھڑی ہے اس مکان کوں، ٻہوں ہی اچھے اچھے مطلب ہے فرنٹ بݨے کھڑے ہن مکانے دے۔ ماشاءاللہ اللہ انہیں کوں آباد رکھے، اللہ شاد ہی رکھے، آباد ہی رکھے، جیویں اللہ چاہندے اونویں ہر کجھ تھی ویندے۔ تے ویور، ولا تہاکوں ہک ٻی ڳالھ ݙسݨی ہے۔ ٻی ڳالھ اے ہے، ماشاءاللہ میں ویڈیو شارٹ دے وچ وی سٹیندا کھڑاں چند وغیرہ، لیکن ولا ایندے اتے سٹے وی ماشاءاللہ تساں محبتاں شبتاں ونڈی پئے وے۔ میکوں نہیں لڳدا جو میݙی، انشاءاللہ اللہ تعالیٰ نے محنت جیڑھا کریندے نا، اوکوں کݙاہیں مطلب ہے جو صلہ نہ ملے، او تھی نہیں سڳدا۔ خدا دے ہتھوں، خدا دے مطلب تھرو صلہ ملدے اوں شے دا۔ تے اللہ تہاݙا بھلا کرے، ایں چینل دے اتے وی ایویں محبتاں شبتاں ونڈی پئے وے۔ الحمدللہ جیلے میݙا چینل ہاوے کوئی 1100 کئی سبسکرائبر ہن، تے تہاݙے مطلب ہے سپورٹ نال، تہاݙی ہیلپ نال میݙے ماشاءاللہ، ماشاءاللہ 1215 ہی سمجھ گھنو، مطلب ہے میݙے سبسکرائبر تھی چکے ہن تہاݙے محبتیں نال۔ تے اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے۔ تہاکوں ویور مسجد دا ہک دفعہ ویو ݙکھالیا ہمی، ویو ݙکھالیا ہم ٻاہروں کنے، مطلب ہے کوئی سلاں وغیرہ ہک طریقہ کار جیہاں، مطلب ہے سوہݨیاں سوہݨیاں مسجد کوں لڳدیاں پیاں ہن کالونی دے وچ۔ الحمدللہ او مکمل تھی چکے ہن۔ تہاکوں مکمل طور تے اوندا وزٹ کرواؤں چا۔ ماکھی آئی، ماکھی آئی تے ولا ہی جا کے وزٹ کرواؤں چا میں کہ اے چیک کریسو، ݙیہدے پئے وے۔ الحمدللہ ماشاءاللہ اتوں وی چیک کرواؤں چا۔ ݙیہدے پئے وے ویور، ویور ݙیہدے ڄلسو ݙیہدے۔ اے قیصر عباس جگنو دا گھر ہے، ماشاءاللہ کافی اچھا تے پیارا بݨدا پئے۔ بس اللہ ہر کہیں کوں اپݨے خوشنودی والی زندگی عطا فرماوے۔ تے اے چیک کریسو، ݙیہدے پئے ویور، تے ادھر وی چیک کریسو۔ تے ویور جیویں کہ ݙیکھ گھدا ہوسو کہ بھئی مسجد دے مطلب ماشاءاللہ ٻہوں ہی پیاری لک بݨ ڳئی ہے، ٻہوں ہی آخری۔ ویور جیویں کہ تہاکوں آہدا پیا ہمی ماشاءاللہ مسجد دی ٻہوں ہی پیاری لک بݨ چکی ہے۔ تے اللہ ایکوں اپݨی حفظ و امان رکھے، آباد رکھے، ہسدا تے وسدا رکھے ایکوں۔ تے اوندے بعد ویور اڄ دا ولاگ اتھے ہی کٹ کریندے پئے، کل دے ولاگ اچ چلدے پئے۔ لو تھی ڳیا سارے بھرا دوستیں کوں، جئیں بھرا حالی تک سبسکرائب کائنی کیتا، بیل آئیکن کائنی دبایا، جلدی جلدی دبا کے، بھلݨا بالکل وی نہیں، کیونکہ ساݙے آوݨ والیاں مزید ویڈیو تہاݙے تک پہنچ سکسن اور ایویں محبتاں شبتاں ونڈیو۔ لو تھی ڳیا۔